حراي كورة تقتاتلتي كم يوعدكم نايلومي مدبنا أزيو أسنبادي أسكافي حبريتاي إذا حبريتا أنا بخاتكم كنا بلينا أبز حبريتا وتم مقنيات من إذا مقنيات إسرائيل أمريكانية إسرائيل أمريكانية نزح جزء لنا كونتات تحت يقلتي أمه أمول عالم نزمس شجرات أمول عالم نزمس كونتات كلتهم هاجرات يمتحتتي اليوم كلتهم هاجرات ناتهم تقمن علم نمجبات زحسبوا فشلهم هجي ننبسهم أبقلولاو نعلم أبقلولاو إتيوما نبسهم دما واردهم هجي أم حبا أتيوما له إذي أسنبادي زينا كتسمعوا خلهم بتعامي زي سكف بتعامي مسعينا عينات شجرات كجتمنا خمس خيل زحبرنا إيو أبز حبريت أنا كل مداوى كل مداي قدعت زبصح ريبورتي وزيو زي ريبورت دما ناي حبرات منقستي إيو أوصيوه حبرات منقستي أوصيوه حقني يدما حقني إذا مالت 52 مليون سرحتنياتات نعلمنا سرح كفتحو كم يقولوا أبز خلت وشت عمت كفتحو كم يقولوا تحبيروا لهم 52 مليون هزبي مالتيو 52 مليون هزبي أبز وشت كلت عمت سرح كفتي أبز حجيوان علمنا 14 مليون سرحتنياتات سرح فتحهم مالو أبز عمت طرح 14 مليون هزبي كاب سرح وجيلو تسوقي كله أي تقالم 38 مليون دما أبز مس عمت توسخي سرح كفتي زي أسك كافي أتخيل حدا تريليون كاب جزا خرايز ركب زنبرة أتوت السو كوارسيو مخنياتهم أزيهم بفلاي جزا داخل كاري استقاموا زنور سوات حجي أتوم سوات سرع مزفتحوا هم لسك خونيا أبز أرجع خد قصيام حاجز خاتيا أتوم بأم دم جزا عند كاري ودم مخسب زرقوا زنور سوات دم جنزب كسونيا سلزي بجزا خرايزت محل درو سبات أب أزيو أزكافي كونتات كاتهم زقولو رؤية النصران دخنا مسيلو 3 تريليون كاب عداق عالم زركب زنبرة كساب كلتشحن أسران شعاتا كسارة كمسي عمت رحمالتي بس عمت كاب كلتشحن أسران شديستان كساب كلتشحن أسران شعاتا زمس حدا جايزي إذا حدا مرة أسكافي مرة أسكافي بطعمي أسكافي واقع ندادي بموسخو مخونيات ناي ترانسبورت مقوع عزي واقع بموسخو أب زبل عن زقدنن ودساب زقلقل ناوتتات كله واقع منهار همسيلو إذا خلو بسنك خوينات إيران بسنك خلت هاجرات زمسأ أسكافي شكري اتخارى ناي توريزم كساراتات كالرأي ناي توريزم كساراتات سب زبعون سينوس زخدولو سينوس كيدو كابن نابن داخدا ززانا قاعدو جزي أي كركبني سلازي بتوريزم اتوز رخبو هاجرات كعنويا مزي تتحيزو مسرح مسان تتحيزو مستميت تتحيزو سدتنياتات كبزحو سدتنياتات مزبزحو اتي هاجر كابت زنبرا شجر خالق شجر تدماري خمس أي
ኣብታ ሃገር እቶም ስደተኛታት ክኣትዉ ከሎ ኣብ ስርቅን ኣብ ገበንን ክዋፈሮም ለንደን ንኣብነት ለንደን ረእይዋ ለንደን ዘለኹም ትፈልጡ ኢኹም ምግቢ በሊዖም ሃድሙ ገለ ኣብ ኣሜሪካ ዘሎ ሆምለስ ተራእዩ ብዘይፈልጥ ደረጃ ሆምለስ እዩ ስራሕ ተሳኢኑ ኣብኡ ኣብ ሽግር እዮም ዘለዉ ኣፍሪካ ጥዑም ብፍላይ ዝሽግር ድማ ኣብ ሃገራት ኣዕራብ ዝረአይ ሕጂ ምክንያቱም ሃገራት ኣዕራብ ብነዳድን ብቱሪዝምን እዮም ዝነብሩ ምግቦም ብምሉእ ዝመፅእ ድማ ካብ ወፃኢ ስለዚ ናይ ምግቢ ምኽባር ድማ ንዓቶም ድማ ኣብ ካልእ ሽግር ክእትዎም እዩ ዝገደደ ሽግር ክእትዎም እዩ ኣብ ሃገራት ኣዕራብ ዘለዉ ዝሰርሑ ዝነበሩ ብምሉኦም ናብ ሃገሮም ይምለሱ ኣለዉ እዚኦም ናብ ሃገሮም ዝምለሱ ስደተኛታት ኣብ ህንፀት ዝሰርሑ ኣብ ታክሲን ዓበይቲ መካይን ዝሰርሑ ኣውቲስታታት ኣብ ሆቴላት ዝሰርሑ ኣብ ፅሬት ዝሰርሑ ኣብ ገዛውቲ ዝሰርሑ እዚኦም ኩሎም ናብ ሃገሮም ዳርጋ ተመሊሶም ኣለዉ ስለዚ ኣብ ዓረብ ዘሎ ኩነታት ካብ ዓለምና ዘሎ ዝገደደ እዩ ብምቕፃል ድማ ኣብ ኣውሮፓ እዩ ኣብ ኣውሮፓ እቲ ሃብቶም ብምልኦም ካብ ኣፍሪካ እዮም ዝሰርቅዎ ነይሮም ካብ ዓረብ እዮም ዝሰርቅዎ ነይሮም እዚ ምስ ዝስእኑ ድማ ኣብ ዓብዪ ፀገምን ኩነታትን ክኣትዉ እዮም ብፍላይ ኣውሮፓ በረድ ገለመታት ዘለዎም ሃገራት ጋዝ እንተዘይረኺቦም እቲ ጋዝ ብግባቡ እንተዳ ዘይተጠቀመምሎም ኣብ ዓብዪ ክሳራታትን ኣብ ዓብዪ ሽግርን ክወድቁ እዮም ስለዚ እዚ ናቶም ሽግር እንከሎ ድማ ኣብ ልዕሊዑ ስደተኛታት ክመፅኦም ከሎ እታ ኣውሮፓ ካብ ተሳ ትቆፃፀሮ ንላዕሊ ክኾና እዩ ማለት እዩ እዚ ኮነ ማለት ድማ እቶም ስደተኛታት ኣብቲ ሃገር ክኣትዉ ከሎ ድማ ክበልዑ ክሰትዩ ክነብሩ ኣለዎም ነዚ ንክገብሩ ድማ ኣብ ገበን ክዋፈሩ እዮም ኣብ ገበን ክዋፈሩ ከሎ ድማ ህዝቢ እቲ ሃገር ድማ ካልእ ፀገም መፂዎ ኣብ ዘይቆፃፀረሉ ደረጃ ክበፅሕ እዩ እዚ ኩሉ ዝመፀስ ካበይ እዩ ተባሂሉ ውግእ ኢራን ንሃገራት ኣዕራብን ንኣውሮፓውያን ብጣዕሚ ይጎዲ እዩ ምክንያቱም ፅግዕተኛ እዮም ኣውሮፓውያን እኽሊ ዝመፅእ ዝብላዕ ዝመፅእ ካብ ካልእ ሃገር እዩ ገንዘብ ዝረኽቡ ዝነበረ ካብ ኣፍሪካ ካብቲ ዝሰርቅዎ እዩ ሕጂ ግን የለን ኩሉ ተዓፅዩ እንታይ ዝኸውን ዘሎ ነገር ትቃየር ኣላ ኣብ ኣፍሪካ እዚ ኩሉ ፀገም የለን ምክንያቱም ባዕሉ ዝስርሕ እኽሊ መሬቱ ለምለም እዩ ጥሜት ለሚዱ ኣሎ ሽግር ለሚዱ ኣሎ እዚ ዘሎ ሽግር ብዙሕ ኣይመስሎን እዩ ዋላ ብእግሩ ክጓዓዝ ይኽእል እዩ ዋላ ሓንቲ ነገር ዝጎድኦ ነገር የለን ምክንያቱም እቲ ዋና ዝበሃሉ ምግቢ ዘሪዑ ክበልዕ ይኽእል እዩ ኣብ ዓዲ ዓረብ ግን ኣበይ ናይ ኢኻ ትዘርእ እንታይ ኢኻ ትዘርእ ዝዝራእ የለን ኣውሮፓ ዝዝራእ የለን ነዳዲ የለን ኣውሮፓ ኣዕራብስ ነዳዲ ኣለዎም ብዙሕ ማዕድናት ኣለዎም ኣውሮፓ እንታይ ኣለዎም ዋላ ሓንቲ እቲ ሽግር ኣብ ዓዲ ዕራብ ሰራሕተኛ ሽግር ክፍጠር እዩ ነዚ ሰራሕተኛ ሽግር ክፈትሕዎ ነዊሕ ግዜ ከድልዮም እዩ ህዝቦም ፅቡቅ ዝነብር ህዝቢ እዩ ሕጂ ዋጋ ክኸበር ከሎ ክፃወሮ ኣይክእልን እዩ እዝን ዓይነት ሽግራት ክገጥም ይኽእል እዩ እዚ ኩሉ ፀገም ግን ዘምፅዎ ገበቲ እዮም እስራኤልን ኣሜሪካን ክግብቱ ክብሉ ባዕሎም ተገቢቶም ሕጂ ሆርሙዝ ከም ደላይካ ዝሕለፍ ዝነበረ ሕጂ በጃኻትኩም ክፈትዎ ናብቲ ዝነበረ ንመልስ ኢልካ ዝርርብ ሕሰብ ወስካ ንድሕሪት ኢራን ድማ ኖ ኣይከውንን እዩ እዚ ነገር ኣይከውንን እዩ ብፍፁም ኣይከውንን እዩ እዚ ነገር ብፍፁም ኣይከውንን እዩ ኣይንገብሮን ኢና ኢሎሞም ኣሎ ሕጂ እንታይ ክገብሩ ክንርኢ ኢና እንታይ ክገብሩ ከም ዝኾነ ኢና ግን እዚ ፅብፃብ ሓቀኛ ፅብፃብ እዩ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎሚ መደብና ነዚ መስል ስለተኸታተልኩምና ይቀኒለይ ምሸት ብካልእ መደብ ይራኸበና ሰላም ዋዕሉ ነዚ ቻናልና ሼር ላይክ ሰብስክራይብ ብምግባር ተሓባበሩና ኣብዚ ቻናልና ገለ ሰባት ርእይቶኩም ትህቡና ኣለኹም
نقولون لهم سخاتكم تدلي وقع أنا دم يدلني وقع زعوا ورا وقع تدلي لهم بس عيد سمعوني هم يزبلكم زلهم سلام عليكم تشاو